میرا بھرا، اے مݨ آمداݨی میرے تے فائرنگ تھئی ہے تے میرے ٻال دا ہتھ زخمی تھی ڳئے۔ اتے اے گولی میرے خیال ہتھ دے اتے لڳی ہے۔ اتے میکوں گولی کراس کر ڳئی۔ کنڈ کنے۔ اے میکوں ݙکھالو، میکوں ݙکھالو۔ اے اتھوں کنے کراس کر ڳئی سی، ڈاکٹر صاحب کوں گولی جیڑھی لڳی ہے۔ جی ہاں۔ اے ظفر، چیک کرو نا پچھوں۔ لڳی کیڑھی ہے؟ اے ہݨ اݙے دے اتے فائرنگ تھئی ہے۔ اݙے دے اتے؟ جی ہاں، سئیں، تساں تہاݙی گاڑی تے جیڑھا ہے نا۔ تہاݙی گاڑی، جی، جی، تہاݙی گاڑی نا، تہاݙی گاڑی۔ اساں تے کھڑے ہاسے تاں۔ جی، تہاݙی موجود ہے، تساں اڳوں کھڑے ہاوے، پچھوں فائرنگ تھئی ہے۔ تہاݙے میں سارے کول پروں۔ جی، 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 جی۔ پاݨی پیو سئیں ڈاکٹر صاحب۔ پاݨی پیو سئیں، پاݨی۔ ہاں یار، ݙیکھو سئیں جو کون ٻیٹھے تھاں۔ تساں ݙیکھو دا علاقے تے فائرنگ تہاݙے بالکل گاڑی دے نال تھئی بلال۔ اسیں تے ڈاکٹر صاحب اتھاں ہی جیڑھا نا پٹرول شٹرول پویندے ودے ہاسے مٹھے مٹھے۔ خیر، خیر، ڈاکٹر صاحب۔ اچھا۔ ٹھیک ہے، ٹھیک، ٹھیک۔ Okay, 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 okay. کݙاں آئے، کݙاں تساں؟ اے ہݨے سے۔ ݙو بندے ہن نا سر؟ ہاں، تقریباً۔ موٹر سائیکل تے ہن؟ اچھا، اے موٹر سائیکل تے ہن سئیں، اے۔ ہاں، اے میرے ٻال کوں گولی لڳی ہے سئیں۔ اے گاݙی شیشے وغیرہ ترٹ ڳئے ہن۔ اے گولی دا نشان ہے سئیں۔ اتے ٻال دی سٹچنگ تھیندی پئی ہے۔ تے شیشے میشے ݙوہیں پاسے دے ترٹ ڳئے سئیں۔ ڈاکٹر صاحب، کتنا فائر کیتے نے سئیں؟ اے ترے چار فائر کیتے نے۔ صحیح، صحیح، صحیح۔ اے پمپ کولوں تھوڑا جیہا کراس کیتے سے نا جیڑھے ویلے۔ واپسی دی، اݙے دو۔ میری گردن دے وچ لڳی ہے گولی تے ٻال دے ہتھ تے لڳی ہے۔ تے اے مݨ آمداݨی دے وچ کھڑے ہاسے، پولیس دی گاڑی وی کھڑی ہئی تے پولیس دی نال ݙو بندے غالباً موٹر سائیکل تے ہن، شاید ہݨ چلے ڳئے۔ اے فیضان کوں، میرے بیٹے کوں، اے ہتھ تے گولیاں لڳین سئیں۔ ڄنگھ تے کدھر آتے سئیں؟ اچھا، اچھا۔ میرے کوں لڳی ہے، گردن وچ لڳی ہے۔ بچا بݨ ڳیا سئیں، بچا بݨ ڳیا۔ جی، جی، وزٹ ہا، جی، وزٹ۔ گاڑی سامان تے کیا کرا؟ ہاں، ہک ٻیا موبائل پیا ہوسی اوندے وچ۔ ایویں نال کراس کیتی ڳئی ہے۔ اللہ سئیں حالی میری اتھاں گردن وچ گولی لڳی ہے اتے او گردن دے اندر ونڄݨ دی بجائے او سائیڈ کولوں کراس کر ڳئی ہے۔ لیکن چار پنج میرا خیال ہے فائر کیتے نے، مسلسل فائر کریندے رہ ڳئے۔ انہیں فائرنگ دی صورت وچ اے تھیا کہ شیشے ترٹ ڳئے۔ میرے ٻال دا جیڑھا ہتھ ہے او انگل دے درمیان وچ جوڑ دے وچ اے گولی لڳی ہے۔ تے ایندی سٹچنگ تھیندی پئی ہݨ۔ تے میں وی، اللہ سئیں بچا گھدے اور تہاݙے دوستیں دیاں سڄݨیں دیاں دعائیں ہن۔ تے باقی پولیس دی گاڑی روڈ دے اتے کھڑی ہے، اوندی روڈ کولوں تقریباً کوئی ادھا فرلانگ پہلے یا چند فٹ پہلے اے ساݙے اتے یکدم فائرنگ تھیوݨ پئے ڳئی۔ اساں گاڑی کوں سپیڈ ݙتی اور تلے وی تھی ڳیوں۔ ایں دوران اے تھئے کہ میرے ٻال دے ہتھ جیڑھا نا او لہو لہان تھی ڳئے اور اوندے گولی لڳ ڳئی اور شدید درد ہے اونکوں۔ اساں کہیں ویلے ٻئے پاسے ڳیوں، کہیں ویلے ٻئے پاسے ڳیوں۔ اوندے بعد اے تھئے کہ اساں نزدیکی مݨ آمداݨی ہاسپٹل اچ ایں وقت آ چکے سے۔ ٻال دی سٹچنگ تھیندی پئی ہے اور اساں ایں وقت مݨ آمداݨی ٻیٹھوں تھئے۔ تے باقی یقیناً اللہ تعالیٰ نے حفاظت کرݨی ہے، او ساݙی حفاظت کیتے سی۔ باقی اگر اے غریبیں واسطے یا وسیب واسطے یا ظلم دے خلاف آواز اٹھاوݨ دا اگر اے رزلٹ ہے، کوئی مسئلہ کائنی، کوئی گھبراہٹ کائنی۔ اور اللہ انشاءاللہ مہربانی کریسی، آئندہ وی اللہ ساکوں تحفظ ݙیسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ باقی جیڑھے جیڑھے زندگی دے ہن، او ہن پئے۔ السلام علیکم۔ میرے کوں پچھوں جلن تھیندی پئی ہے گردن اچ۔ اے ڈاکٹر صاحب، تساں بائی پاس کھلایا ہے؟ اساں ڈائریکٹ ہے سے۔ نہ، ڈائریکٹ جام پور کول آندے پئے۔ جی، جی، جام۔ موٹر سائیکل تے ہن بندے یا؟ اساں بندے کوں کر سکدے، اساں صرف فائرنگ سارے تے تھئی ہے۔ اچھا، اے پتہ کائنی۔ پمپ کولوں جلے فائرنگ دی، پمپ کولوں تھئی ہے۔ جی، جی، پمپ۔ پی ایس او پمپ کولوں۔ جی، جی، پمپ کولوں، جی، جی، پمپ کولوں۔ او سلنسر لے ودو سن۔ نہیں، نہیں۔ نہ، اے جیڑھے ویلے تساں اے اتے چڑھے ہوئے نا، اوں ویلے گاݙی دی کھڑکݨ دی آواز تھی، شاید تہاݙے شیشے ترٹے ہن، شیشے ترٹے ہن۔ اچھا، تساں فائرنگ دی آواز سݨی ہے؟ فائرنگ دی آواز سݨی۔ سلنسر جو، السلام علیکم۔ نہ، نہ، سلنسر نہ، شیشے جیڑھے ترٹے کھڑے ہن نا، انہیں دی آواز ہے۔ ڈاکٹر صاحب کوں میں لائیو ݙٹھے میں تے پتہ لڳیا۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ السلام علیکم۔ فیضان ٹھیک ہے، اوندی اسٹریچنگ تھیندی پئی ہے۔ ماݨے اݙے دے اتے، ماݨے اݙے دے اتے۔ جی، جی، پولیس دی گاڑی ٹھیک ہے۔ نہ، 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 پولیس والے اڳوں کھڑے ہیں۔ اساں، یعنی اڳوں آئے سے، اڳوں پولیس کھڑی ہے، اس فائرنگ پچھوں تھئی ہے۔ پولیس کوئی ہک فرلانگ دے فاصلے تے۔ جی، جی، اسٹریچنگ کریندے پئے۔ ہݨ اساں ہسپتال ہی سے، بھائی جان ظفر دے گھر دے بالکل سامݨے والے ہسپتال ہے، ماݨے اݙے دے اتے۔ نہ، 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 تساں نہ آؤ۔ جی، ٹھیک۔ ترٹ ڳئی ہے؟ پیک کر ݙیو، مطلب بلیڈنگ نہ تھئے۔ پیک کر ݙیو۔ پیک کر ݙیندے ہیں نا، سٹیج کر لا ݙیندے ہیں۔ باہر تو پہلے کولوں نا ڈیٹیکشن کروا ݙیندے ہیں۔